الله يبارك، الله يبارك. ما شاء الله، الله يبارك. محمد لو سمحت شوي سمعني ال KN. الله يبارك، تونا بدلنا الفلتر لابو بندر. الله يبارك. خلاص ما شاء الله، الله يبارك لك يا ابو بندر. اسمع، طبعا ال air flow تغير كامل للسيارة في هذا، واذا يريد زيادة يفتح اللي فوق. الله يبارك لك، ما شاء الله ما شاء الله ما شاء الله، الله يبارك. الموتر جاهز يا ابو بندر، الله يبارك ويحفظك يا رب، الله يبارك.